السلام علیکم معزز ویور، میں سامر عباس، تو سارے دے بہت اور اپنا یوٹیوب چینل اور فیس بک پیج وی ود زی آج میرے نال ہیں مسٹر سہیل رضا بلوچ، غلام عباس صاحب، شاہ صاحب دے دوست، ہاں قبلا سید اجاز شاہ صاحب بلوچ، اے اجاز شاہ بلوچ پوری طرح صحیح اپنے تے اے سارے اے جڑے کھڑے نا اے اے ہک دو تے ہک خاصا لالا ترے اتری ہے دبئی دے مالک ہیں اور ہن این ٹائم اے اے گرین پاسپورٹ جے کو عمران خان نا عزت دے دی غلام مستور اس ایسا جی ہاں تو پہلے آدھے نہیں پاسپورٹ دی کوئی عزت ویلیو کو نہیں ہوں پہلے میں پوچھتا پیا غلام عباس کول بھائی دبئی دے بڑے شوق ہیں جی میں ہوں سہیل دا پاسپورٹ بنائی کھڑا میں دبئی وینا پیا جی دبئی وینا پیا دبئی وینا پیا جی ای میری تے کو غلام عباس کئی دیاڑے بڑا جنون ہے میں جی دبئی جا رہی ہاں تے آساں دا پراڈو تے پراڈو والی نال اسی ایویں آدا ہاں ہوں تو میں دس بھائی کیویں تے لہاڑے تھا دبئی میں تا آساں دبئی نہ ونجا کیوں بھائی دبئی ونجن کولوں زار چا پیوا ہے او شوق دبئی نہ ونجا کیوں کہ میں تا 2.5 سال ویلا بیٹھ رہی ہاں تیاری کی کمپنی ساک مطلب بہت ساری فیسلٹیز دیتی ہیں اور ٹائم نال جڑا ہے نا ساکو والا ٹکٹ دے دیتی ہیں اسا جلدی واپس آ گیا سے صحیح تے ساکو مطلب کوئی مشکلات دا سامنا نہیں کرنا پیا تے اللہ دا شکر کیا سارے دے تے ہن والا ایسا خواہش رکھ دیں پاسپورٹ والا والا رینیو کرے لیکن والا سادی میں تے پائے تے ایندا والا دا شکر نہ تھیا تے ود کے سی ود نہیں اللہ دا شکر تھی سی انشاءاللہ لیکن اس انہاں ساری آسانیاں دے پیچھے نا سب تو پہلے تو خدا دی ذات دی مہربانی ہے لیکن ان دے وچ نا ایک آسانیاں دے تہاڈے تے ایک بندہ ہے جے آسان کیتا انہاں نام وچ ہونا ضروری ہے اقبال صاحب جی اللہ پاک انہاں دی زندگی دراز کرے اور سلامت راہن خوش رہن آمین آمین انشاءاللہ والا کوشش کریں دے پے بنن دی تے عباس ہونی دا جڑا نا اس جسٹ کریں کہ نہیں بننا چاہیے چلو انہاں دی زندگی ذرا اوکھی گزری ہے یا اوتھا لمبے اوکھے گزرے تو زائل زیادہ ہیں سال زیادہ ہیں زندگی تھوڑی دو پڑے ہائے ہائے قربان حسین تے صبر رکھ اجاز حسین دوسرا دسو کیویں تہاڈی زندگی تھا گزری ہے چار لمبے اچھا تے دبئی کیویں آسان نہیں مشکل نہیں آسان ہے اسا تو دے اچھا مزدوری دی ٹائمنگ شیمنگ کی ہے دبئی اچھی ہے اسا تو دے سویرے 4 بجے اٹھانے ہیں شام 7 بجے ول دے اچھا غلط چیزاں اور صحیح چیزاں تھوڑی دسے جی غلام دبئی صحیح اگر بندہ ایمان ٹھیک ہے اپنا جی ہاں تو کوئی غلط کم تھی نہیں سنتا تے اگر بالکل ایمان بندہ پاکستان ہی رکھ کے لگا ونجے تے بات کیویں تے بات کامیاب ہے بولا پاکستان آوردا ہے اوتھا نہ ہون دی کوئی گنجائش نہیں ہے انہاں دے قانون اتنے سخت ہیں کہ وہ جڑا نا لیکن زامن عباس میں دا دل ہوں سعودی ونجن تے تسا حج عمرہ کرن نا چاہندے اللہ سارے اللہ کرے یا اللہ پاک دے کو حاجی بڑھاوے تے او حاجی بڑھاوے جناب عمران خان وزیر اعظم بڑے پیچھے ونجے غلام عباس ویڈیو بہت لمبی تھی ویسے تو صرف یہ دس آج کہ دبئی تک اچھی چیز کہڑی لگی اور بری کہڑی لگی ہے اور نویں لوگ جڑے ونجن والے تیار ہیں ان واسطے تھوڑا جا پیغام دیو بھائی وہ کیا کچھ کر کے ونجن اور گرین پاسپورٹ ڈٹھا دے جی بالکل ڈٹھا سے 2010 میں چاہ کے دبئی پہنچا ٹھیک ہے ایک وہ اصل دبئی منے دے کوئی نہیں کیوں نہیں منے دا زرداری دی حکومت اچ گیاں
کوئی نہیں منندا ابو نواز شریف 5 سال آئے ایکو کوئی نہیں منندا اچھا اگلے جڑے 2.5 سال میں لایا نا عمران خان دے دور ہائے عمران خان کیا بات ہے یار انہاں عمران خان دے بعد قیامت تے اندھارا ہے کرین پاسپورٹ دی عزت بنائی ہے اگر تو عمران خان اے دے کوئی شک نہیں عمران خان تو بعد اندھارا ہے مسمار ہے تے ہر جائے اچھا اے ویڈیو بہت لمبی تھی گئی تو جتنے پاکستانی میرے دے دے پائے کمنٹ سے ضرور دسایا کہ عمران خان دے دور وچ پاکستانیت باقاعدہ کتھے آئی جی ابو ظہبی سفارت خانے دے وچ باقاعدہ کھلی پنچایت ہوندی ہے کچہری ہوندی ہے صحیح ہے جیڑی لوگاں دے مسائل سندی ہے واہ ہن او ختم تھی گئی سی تقریباً میں امید کرے نہ ہووے لیکن ہو سی کونا اچھا سارا ملک کا شیشے دا افسوس پتہ نہیں کہندے ہاتھ آ گئے تے اللہ کرے سی بھلا ایک وارا پاکستان دے اس پاسپورٹ دی بڑی عزت ہو سی اور پاکستان کو خدا رنگ لے سی ایک وارا بھلا جڑا نا پاکستان دے ملک دے بہار ہو سن اور دنیا تے عمران خان وزیر اعظم ہو سی تے اور سیز دا وزیر زلفی بخاری ہو سی اسو انشاءاللہ دیکھنا چاہندے تے ہن سارے اس آج سو پاکستان زندہ باد